بسم اللہ الرحمن الرحیم۔ بندات کنیں گوں اللہ پاکیں بابرکتیں ناما کہ بلائیں مہروانیں۔ من شمئے مہزبان شمائلہ چاکر گوں پی ٹی وی بولان ءِ ہمراہی ءَ مراگش ءِ تہا شمارا باز باز وش اتک کنیں۔ دعائیں ہداوند ذوالجلال ءَ چہ کہ کل قوم، کل راج وش و وش دل بہ بات و اللہ پاک ہرچ وڑیں پریشانی و گم ءَ چہ برکات۔ مرچیگی مئے کہ مراگش ءِ سرحال ایں رویہ ءِ تبدیلی ایں و اے بابت ءَ ما باز گپ و تران کنیں۔ ایشی ءَ چہ پیش ما وتی کہ استیں مہماناں وش اتک کنیں، ڈاکٹر ظاہر بلوچ، زانتکار دانشوریں، ڈاکٹر زاہد دشتی، شمارا وش اتک کنیں۔ واجہ، بدلی بزاں کہ چینج ءِ بابت ءَ تو چی گوشے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میڈم، شمئے لک منت وار، شما مار موقع دات۔ تبدیلی بذات خود ایک انچیں ورڈے، ایک پازیٹیو ورڈے، یک چینج، مطلب چینج، نوکیں چیزے۔ اور چینج ہر بابت ءَ یک شری، یک پازیٹیوٹی کاری، سمتھنگ نیو کہتے میدان ءَ، چاہے پٹ پول ءِ بابت بہ بی، مشاہدہ بہ بی یا کریئیشن بہ بی، تو چینج ہر معنی یک شریں گپے، یک بالکل پازیٹیویں گپے واجہ۔ جی۔ واجہ تو چی شے کہ چینج چی روشن؟ جی، شمائلہ تئی لک منت، انچو کہ سلامت۔ دنیا ءِ توکا انسان ءَ، بنی آدم ءَ کہ دیمروئی کتا، جی۔ آئی ءِ مستریں سبب تحقیق بوتا۔ و تحقیق ءِ پشتا آئی ءِ نوکیں نظریہ، آئیڈیا، خیالات، فکری طور ءَ۔ اچھا، انسان ءَ اگاں ازل ءَ تو بروئے، آئی ءِ زند چو کہ ساہدارانی وڑا یا مال و دلوتانی وڑا زند گوازینتا، بلے وہد وہد ءِ سرا علم ءَ ترقی کتا یا سائنس ءَ ترقی کتا یا رویہ ءِ توکا نوکیں تبدیلی اتکا و مروچیں چاگرد ءِ توکا انسان بھاز دیما شتا و مرچی انفارمیشن ٹیکنالوجی بھی، میڈیکل سائنس بھی، فن و آرٹ بھی، ہر نیمگا تبدیلی اتکا۔ تو اے تبدیلی لازم اے چاگرد ءِ تبدیلی ایں، اے انسان ءِ تبدیلی ایں یا انسان ءِ ترقی ایں۔ تو اے المی ایں کہ معاشرہ ءِ مطابق ءَ مارا روگی ایں و دنیا ہمینچو دیما روگا ایں، انچو کہ پازیٹیو تبدیلی بوگا ایں، ہرابیں تبدیلی ہوں بوگا ایں۔ ما پدیں جوانیں تبدیلی ءَ وش اتک بکنیں، آئی ءَ گوں ما ہوار بیں گوں۔ و وتی ذہن ءِ توکا ہما کہ سائنسی موڈیفیکیشن باں یا ترقی بی یا نوکیں انچیں فکری چیز باں کہ آ مارا نقصان دیاں، آ مارا در کنگ ءِ کوشش بکنیں۔ بالکل۔ نوکیں نظریہ و خیال ءَ زورگ ءِ کوشش بکنیں تاکہ ما اے دگہ قومانی ہم کوپگ ببیں و ہمراہ ببیں۔ جی۔ رویہ انسان ءِ چاگرد ءِ تہا چکا المی انت؟ جی۔ مطلب رویہ تبدیلی۔ چاگرد ءِ تہ بچار رویہ یک آئی مین ٹاپک، یک مین گپے کہ اگر مئے رویہ پازیٹیو آں، جی۔ اگر یک پرابلم ءَ کیت، یک مسائل ءَ کیت، گناہی مار ڈیل کنگ ءَ مئے رویہ پازیٹیو انت، تو یقیناً ما آ مسئلہ وتی حل کنن اور مارا پازیٹیو رزلٹ کائیں۔ اگر ہما مسئلہ بابت مئے رویہ ضد، انا، ہما گوشنت ڈیٹ پن، جی۔ اے وڑیں چیز کہ بوتن، یقیناً ہما مسئلہ گیش زیات بیتیں، آ کم نہ بیتیں۔ بالکل۔ تو اے ٹوٹل معاملہ آئیگن مئے رویانی سرا۔ و جی۔ رویہ مئے ظاہر انت مئے سوچ، ہرچی کہ مئے سٹڈی شر بی، مئے تحقیق شر بی، مئے رویانی تہ ہمینکس تبدیلی آئیگ کیت۔ اور ما ہما مسائلانی سرا، ہما چاگرد ءِ کہ مئے دگہ اڑ و جنجال انت، چاہے تعلیم ءِ پڑا انت، چاہے سماجیات انت، سوشل معاملات انت، یا مئے سوشل لائف انت، مئے جند ازدواجی لائف انت، جی۔ ہسبینڈ وائف انت، یا زاگ پس انت، یا ماس جنک انت، یا ٹیچر اسٹوڈنٹ انت، ایشانی بابت ءَ مئے رویہ، اٹ میٹرز۔ بالکل۔ رویہ شر بوگ باز ضروری۔ تو چیشی کہ انسانی چاگرد ءِ تہا چکے سلمی؟ سک المی انت، پرچہ کہ قدرت یا اللہ تعالی سرجم مکمل ہیں۔ اللہ تعالی یا قدرت تخلیق بھی، یا انسان بھی، یا دنیا بھی، ناسرجم ہیں۔ ہمینچو تحقیق دیما روان ہیں، ہمینچو انسان ترقی کنان ہیں، سماجی، معاشی ترقی کنگا ہیں۔ تو انسان کہ دنیا توکا ہستیں چیز ناسرجم، انسان ہم قدرت تخلیقی، جی، ہم بالکل۔ ناسرجم ہیں۔ ناسرجم ہیں۔ رویہ حوالہ ہم رویہ بازیں انچی بوتو کنن کہ تو آ نقصان دہ آں، آئی اثر نیست ہیں۔ بلے مروچی زمانگ ءَ بازیں انچیں چیز دیما اتکن، رویہ، اے درا چین گوں نظریہ تعلق آں۔ تو لازمی انچیں فکری، انچو کہ مئے پروڈیوسر ساجد ملک کا پروگرام اچ ساری گوشیں گپے جا برداشت حوالہ۔ بالکل۔ کہ ما ہر چیزا برداشت نیست مئے توکا۔ اے ہوں یک رویہ کہ ما بعدیں برداشت مادہ توکا پیدا بکنیں، اتکو صبر اوپار یا سگ پیدا بکنیں۔ ما یکے دومی ءَ مان بیاریں، یکے دومی ءِ کردا یا کاراں مان بیاریں، ایکسپٹ بکنیں، بالکل۔ و قبولیت بکنیں، و پازیٹیوٹی ءِ نیمگا بزویں۔ تو اے ہم یک رویہ ہے کہ ما ہر چیزا، غلطیں چیزے آئی سر ما اوشتیں۔ تو لازم اے حوالہ بس انو یورپ ببا یا کہ ہما دیما شتگیں ملک ببا، تو آہاں سائنسی پڑا ہم ترقی کتا، آہانی توکا مطلب دروگ نہ بندگ یک بلاہیں یک رویہ ای کہ آ راست گوشی یا اونیسٹی چچو فائدہ مند بوتا۔ بالکل۔ و مروچی آ ترقی ہم کنگا ہاں، آ سماجی ہم ترقی کنگا ہاں، آ سائنسی ہم ترقی کنگا ہاں، آ رویہ توکا ہم تبدیلی اتکا۔ تو لازمی یک چیزی کہ غلط ہیں، آ غلط ہیں۔ بالکل۔ آ کہ شر ہیں، آ کہ شر ہیں۔ تو لازمی ما باریں شریں چیزے حمایت بکنیں۔ و اگاں مئے توکا کمزوری ہست، مئے مزاج توکا، مئے طبیعت توکا، مئے نفسیات توکا، ما آئی ءَ بدل کنگ ءِ کوشش بکنیں۔ ہما کہ جوانیں چیزی، آئی ءَ آرگ ءِ کوشش بکنیں۔ اے چاگرد ءَ لازم شی سرا اثر کپی، پرچہ کہ ما معاشرہ چاگرد ءِ یک بہریں درائیں مردم، تو ہر مردم وتی پازیٹیوٹی کرد ءَ پیلو کن، تو چاگرد دیما، معاشرہ چے دیما روت۔ جی بالکل۔ مطلب سائیکولوجی چے گوشیت کہ مطلب چون مردم ءِ رویہ چینج بیت؟ اچھا، سائیکولوجی ہمیش کہ اے رویہ گوں سائیکولوجی ءِ ٹاپک ہے، اہم ٹاپک ہے۔ پرچہ سائیکولوجی ایش کہ انسان ءِ رویہ توکا ہر وڑیں چیز ہستیں۔ و تربیت بلاہیں اثرے دور۔ بالکل۔ بازیں انچیں جاگہ کہ تربیت ہمے وڑیں بوتا، تو رویہ ہمے وڑیں بوت کن۔ تو اے دراہیں چیز، بلے ایش کہ یک چیزے تو منگا ئے کہ غلط ہے، یا کہ تئی ہما کہ دوست ہیں یا دزگوار ہیں گوشن کہ بھئی تو اے کارا شمائلہ غلط کنگا ئے، یا اے کارا پلان ظاہر صاحب تو غلط کنگا، تو آ زانے کہ غلط ہیں، تو آئی ءَ بدل کنگ ءِ کوشش بکن۔ بالکل۔ تو او، جی سر۔ میڈم، سائیکولوجی بیسیکلی آ گپ جنت انت چینج ءِ سرا۔ بالکل۔ سائیکولوجی لفظی مطلب انت یک چیزے کہ روایتی انداز ءَ چلگ ءَ انت۔ مثال یک انسٹیٹیوشن، یک ادارہ ہے، آئی تہ روایتی انداز ءَ زاگاں وانگ بوگ ءَ انت۔ آ روایتی رزلٹ ءَ دنت۔ بالکل۔ ایز یوزول یک رزلٹ ءَ چلگ ءَ انت، ہما رزلٹ کیت۔ اگر تو چینج لوٹے، گڑا ترا آ زاگ ءِ نفسیات سرا، آئی رویہ سرا، چی پیم اے زاگ ءِ نندگ، پاد آیگ، آبزرو کنگ، مشاہدہ کنگ، کلاس ءِ تہ اشی برتاؤ چہ طریقہ انت، اے درا چیزاں اسٹڈی کنگ، اے وہ بذات خود یک چینج ہے۔ بالکل۔ ظاہر ہے تئی ذہن ءِ تہ چینج کیت، گڑا درا اے چیزاں سرا تہ اسٹڈی کنے نا، اسٹیپ وائز۔ بالکل۔ تو سائیکالوجی بیسیکلی اے ڈیلز کنت چینجنگز آن، پازیٹیو چینجنگز۔ آ چینجنگز تہ بیہیویئر کیت، آ چینجنگز تہ ایشی لائف سٹائل کیت، آ چینجنگز تہ ایشی ایون ورگ سٹائل کیت، نندگ سٹائل کیت، پچ پوشگ سٹائل کیت، گپ جنگ سٹائل کیت۔ اے درا چیزاں سائیکالوجی اسٹڈی کنت اور سائیکالوجی ءِ مین رزلٹ، آئی کنکلوژن، آئی اگر گوشنت ما کم آؤٹ ہم ہمیش انت کہ چینج۔ چینج۔ مطلب بیہیویئر چینج بیتے۔ Of course. گڑا اے بیہیویئر اے کستیں انسان ءِ زند ءِ تہا اسٹیپ بائی اسٹیپ چینج بوان بیتے۔ مطلب نوکیں کستیں مردم اگر دگہ یک چاگردے تہا ایں، گڑا ہرچونیں مردمانی کہ استیں آئی گوشت کنے، آئی نند و نیاد ہما جاگہ، گڑا آئی چینجنگ ہمدا چہ بیتے۔ ایگزیکٹلی۔ چینج، ڈاکٹر صاحب، چینج بیسیکلی تعلق تئی جند ءِ ذہن ءِ فیصلہ آں گوئے۔ آیا تہ ریڈی ئے چینج واسطہ؟ آیا تہ ریڈی ئے کہ من اے یک فرسودہ نظام ءِ، فرسودہ معاشرہ ءِ یک جائے اوشتات کنوں کہ معاشرہ ءِ آ چہ در آیگ لوٹے؟ اے تو فیصلہ انسان ءِ جند انت، یا ایز it is زندگی چلگ انت، ایز it is تئی چاگرد چلگ انت، ہما وڑ تہ زندگ بوگ لوٹے، اے تہ فیصلہ ہے۔ It's your will power. تاکہ چینج وتی تہا کہ کار ہے، ہما چر، اگر من اے فیصلہ کروں، آ وت بذات خود یک چینج ہے۔ آ وت یک چینج یاد منی۔ منی شا عام روٹین تھنکنگ یک چینج آتا، من شریں ادارہ وانین۔ من گو شریں سنگت نند و پاد کنین۔ من گو فلاسفر نندین، من گو سیاستدان نندین، من گو زانتکار نندین، من گو ادیب نندین۔ اے بذات خود یک سوچے چینج ہے نا۔ ہمیں سوچے چینج تو رویہ چینج ہے اور سائیکولوجی ہمیش انت اور ورلڈ وائڈ چینج ہمیش انت کہ سمتھنگ نیو۔ آ نیو شر بوت کن، آ نیو بیڈ بوت کن۔ بلے ما یک جی، جی۔ شمائلہ انچو گپا تھا، ایکسپٹ کنگ ہم المی ہے نا۔ بالکل۔ کہ ایکسپٹ کنگ کہ بھی منا ایجوکیشن یا تعلیم حاصل کنگی یا علم حاصل کنگی یا منا وتی کوالیفیکیشن گیش کنگی یا ہمیں وڑا اگاں تی ردی کمزوری تی رویے توکا استیں تو آئی قبول کنگا۔ قبول کنگا۔ مطلب قبولیت ہم یک بیہیویئر چینج ہے۔ نو تو اسٹیپ بائی اسٹیپ آئی دور کنگے کوشش کنے۔ یا تو تخلیقی کتا، یک ڈرامہ جوڑ کتا، یا تو افسانے نبشتہ کتا، یا شاعری کتا، یا تو اسٹیج پروگرامے کتا، تو آئی تو گندے کہ بھئی ما اے ہی چیز نزور ہاں، اے روی توکا دیمے من پتی پروگرام توکا اے چیزاں من چینج کناں، اے چیزاں من کم کنگ کوشش کناں۔ تو اے ہوئی قبولیتی۔ بلے باز انچیں مئے معاشرے توکا انچیں مردم است، وتی غلطی نہ منی، قبول نہ کن، وتی قبول نہ کن تو اے چینج چون کن؟ سوال اے چون جی۔ یعنی کہ لہتیں مردم ہستیں کہ آ اے چیزے ایکسپٹ نہ کن کہ منا چینج بوگی ایں۔ جی۔ مطلب جوانیں تبدیلی چکا المی انت چاگرد ءِ دیمروی واسطہ؟ جوانیں بچار، چے تبدیلی تو وت جوان انت۔ فار ایگزامپل، سائنس گوشی، کزن ٹو کزن میرج مکنے۔ اچھا۔ سائنس گوشی۔ تو اگہ لوٹے کہ تئی زاگانی تہا ہما درا پوٹینشلز بہ باں کہ تہ لوٹے، گڑا تہ کزن ٹو کزن میرج مکا۔ چینج کا۔ سائنس گوشگ انت، سیم ہمے ڈول تئی اسلام گوشگ انت کہ کزن ٹو کزن میرج مکا، ڈنا برا۔ یک مثال یک تش دگہ یک قبیلہ یا دگہ سوسائٹی ءِ مردم انگو تئی مطلب بایولوجیکل یک ڈیمانڈ ہے۔ ڈیمانڈ ہے۔ ریسرچ بنیاد گوشگ انت کہ بھئی چینج پازیٹیو ہم مطلب گوشگ انت۔ ہما زاگ انٹیلیجنٹ بیت، ہما زاگ قد آئی برابر بیت، ہما زاگ گڈ لوکنگ بیت، ہما زاگ شوتی، مطلب، چینج بیت۔ ماسے نیمگا چیزی کوالٹیز کاری، چیزی کوالٹیز تئی، ایک یک جائے بنتے، تو ایشرا گوشنت hybrid. Hybrid is always something new, something change. دو بلاہیں، دو بہترین چیزاں کہ تو اور کنے، آ ہائیبریڈ کہلائنی۔ و چینج وت ہائیبریڈ ہے سر۔ اس پازیٹیوٹی باز ہے۔ گپ تران جاری کنی، یک ٹیلیفون کال مئے گورا ہستیں۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم سلام، بسترا مئے گور خیال ہیں، درائے بھاڑیں ہیر مہریں۔ شکر الحمدللہ۔ واجہ کئے چہ کجا گپ ہے؟ مئی نام مقیم شہزاد ہے، ما ڈیرہ غازی خان ءَ ٹوکا کنگا۔ جی، جی، مقیم شہزادہ، مرچیگیں مئے مراگش ترا چون لگگا ایں؟ ما تئی ٹاپک حوالے ءَ گال ورکناں، مئی تو پہلو تئی مہمان ءَ سلام با۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ مہمان نشتگئے۔ جی، جی۔ پی ٹی وی بولان پروگرام ءَ مئی علاقے والا شوق ءَ گندا۔ جی، جی، باز منت واراں واجہ۔ ثقافت ءَ خبرہ کنگئے۔ جی۔ مئی ڈیرہ غازی خان ءَ بلوچی ءَ ٹوک ءَ سندھی سرائیکی ءَ مکس ہیں۔ جی، جی، بالکل۔ آئی وجہ ہے۔ یعنی مکرانی، سلیمانی بیلٹ ءَ فرق ہے۔ جی، بلے باقی تئی، جی، جی، میں تئی ٹاپک حوالے ءَ گال ور کنگا۔ جی، جی۔ کہ رویہ، یعنی کہ چینجنگ رویہ سے وجہ ہیں۔ جی۔ اے وقت معاشرہ بنیادی طور ڈسپریٹ ہیں۔ یعنی معمولی معمولی گال ورا ہر مردم مشتعل بیسوں، حالات سنگینی ہے، جھنجلاہٹ ہے۔ جی۔ آئی مئی فطرت جوڑ تھو۔ اور معمولی معمولی گال ورا مشتعل بیسوں، بلکہ انتہائی اقدام مجبور بیس گئے۔ بالکل۔ اے وقت نظریاتی، مالیاتی، اداریاتی، سیاسی کھینچا تانی ہے۔ امن و سکون و حقوق ءِ تحفظ، مالی پریشانیاں وجہ ہیں، جی۔ بے انصافیاں ہیں، آئی وجہ ہے۔ باقی یک قول ہے کہ بھئی اگر تو یعنی اگر انصاف ٹوک اور راست گوش، اے مزنیں جہاد ہے۔ بالکل۔ یعنی انسان اگر یک مردم ہے، آ دھوکہ دے گئے یا دروغ بند گئے۔ جی، جی۔ یعنی ایفائے عہد ءَ، فلفلمنٹ آف پرامس ءَ خلاف ورزی کن گئے۔ ہائپوکریسی ہے، یعنی منافقت ہے۔ اور بالکل۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائیں تھا کہ منافق ءَ سے نشانیاں ڈسی۔ یک دروغ جن گئے، دومی وعدہ خلاف ورزی کن گئے۔ جی۔ اور اگر تو امانت ءَ ارک گئے تو امانت ءَ خیانت کن۔ بالکل۔ دومی ہے دروغ۔ یعنی کہ دروغ ہما گندگیں و بدیں عادت ہیں، دروغ بندوغ ہند نیست ہیں۔ جی۔ ہمیرگیں انسان ہر کسی نگاہ باز ذلیل و خوار بی۔ بالکل۔ اللہ پاک ءَ دروغ ءَ بندوغ سرا لعنت فرمائن تھا، بلکہ قرآن و حدیث تعلیم دروغ باروا باز عیب ڈسی اور آہی ءِ ذلیل عادت ءَ بیان کن۔ بالکل۔ ہمیں تک کہ گوشی کہ مسلمان ہر گناہ کن مگر دروغ نہ بندی۔ ایشی ءَ زانگ بی کہ دروغ چگریں مزیں جرم ہے۔ جی، دروغ و دوسریں چی مستریں گناہ ہے۔ باز باز مہربانی، اللہ پاک ترا سلامت رکھت۔ آمین۔ وش و وشحال بات انشاءاللہ۔ آمین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باز باز منت واراں تئی واجہ، تو مارا ٹیلیفون کال کت و مارا بازیں چیزاں چہ سرپدی دات او سکیں وشیں گپے تو جت کہ واقعی قرآن و حدیث ءِ تہا بھی دروگ ءِ بابت ءَ استیں کہ دروگ، یک حدیثے استیں کہ دروگ درسیں گناہانی مات ایں۔ بالکل۔ باز باز منت وار تی واجہ۔ جی، ما گپ تران کنگا اتیں تبدیلی بابت ءَ، یعنی بدلی بابت ءَ۔ گڑا بلوچی چاگرد ءِ تہا رویہ تبدیلی ءِ چے جاور حالاں سر؟ انچو کہ مقیم ءَ چہ ڈیرہ غازی خان ءَ فون کو۔ جی، جی۔ تو مدام مئے کالرے فون جی، باز۔ تو آئی ءِ یک پریشانی ہمیشہ گالوار ءِ حوالہ۔ جی، جی۔ مئے رودرتکی و رخشان، سوری، ڈیرہ غازی خان ءِ گالوار ءِ زورا۔ نو آئی ءِ لہجہ و زبان ءَ انو فرق قدرتی ہے۔ قدرتی، مطلب، بالکل۔ 1 کلومیٹر یا گالوار زبان، ہر زبان ءِ گالوار فرق بی، اے قدرتی۔ جی۔ ایشی توکا اگر تو بدلی سمجھے ہم بدلی، بلے آ بدلی گیپ و ختم بی کہ تو ہوار بے مجلساں، دیواناں، مراگشاں بی گو۔ بالکل۔ و انچو کہ تئی سوال ہے بلوچ چاگرد توکا، تو بلوچ حساب بلوچ پہوالیں زندگی گوازینتا، بلوچ ءَ دراجیں مدت ءَ۔ بلوچ ءَ ہر جاگہ لڈ و بار کتا، یک علاقہ ءَ دومی علاقہ، و وانندگی ہم کمی بوتا، تعلیم ہم کمی بوتا۔ و مروچی باز ترقی بوگا ہیں کہ انسٹیٹیوشن، یونیورسٹی، تعلیمی ادارہ، مرچی تو یک مثال، یک فیمیل جنکے نشتے، اینکر پرسن ہے، پروگرام کنگا ہے۔ تو بازیں قبولیت مئے معاشرہ توکا بوتا۔ جی۔ بلے ما گوشیں اے قبولیت تیز تر بہ بی، ترند بہ بی، گیشاں چہ گیش بہ بی، پرچہ کہ تو اے دگہ قوماں گوں ہما وقت ءَ مقابلہ کت کنے، تو گوشے ما ترقی بکناں، تئی ترقی تئی رویہ آں اثر دور داں۔ مائنڈ، سائیکولوجی، رویہ گپ چیا بو، پرچہ کہ دراہیں فیصلہ تئی کے کنگا ہے، ذہن کنگا ہے نا۔ جی۔ تو باندے اسٹیپے، قدمے چست کنے، گامے چست کنے، تئی ذہن چیزا قبول نہ کن، تئی باڈی آ چیزا قبول نہ کن، تاکہ ذہن قبول مہ کن۔ تو لازم چاگرد تبدیلی، خاص کر بلوچ چاگرد والا گپ جا، سک المی۔ او بلوچی بلے تعلیم دوریں، بلے تعلیم ایجوکیشن اشاں اثر دور داں، ایجوکیشن بلائیں اثر دور داں۔ بعد ایجوکیشن ہم چو دیما رو، رویہ انتو کا گیشاں گیش تبدیلی اتکو۔ بلوچ، ڈاکٹر صاحب، من ایک گپ ایڈ کنی کہ بلوچ چاگرد ہے نا، اے ساری ءَ جمودی شکار بوتا۔ جمودی شکار ایش کہ یک جاگہ سٹیف، ہمودا منجمد بوتا۔ جی ہاں، منجمد بوتا۔ تو نون ادارانی و خاص کر مئے بلوچ ماس پیس و مئے بلوچ، ہمے کہ مئے معاشرہ کہ ما مردماں، سلیکٹڈ مردماں چو کہ دانشوراں، فلاسفراں، سیاستداناں، زانتکار بوتگاں، ایشان وتی بلوچ چاگرد ءِ تہا چینج آرگ ءِ واستہ بلاہیں جہد کتا۔ و اول آوان وترا وت چینج کرتا، ہما چینجنگ آوانی گس آتکا، آنی لوگ آتکا، شہ لوگا در آتکا، ای ناکوزا، تروزا، کہ یک طائفہ، دو طائفہ، مروچی تی تربت تی دیم انت۔ مرچی بانک نشتہ تو یک چینج بلا، تو بذات خود یک چینج ہے۔ زی بلوچ زالبول نیاتکگن کیمرہ دیما۔ مروچی کیمرہ دیما بلوچ زالبول نشتگاں۔ زی یونیورسٹیز ہم پروفیسر لیکچرر نہ بوتگاں۔ مروچی پروفیسر لیکچررز۔ مروچی من گوشیں کہ ایون کہ ڈیفنس تم کار کنگاں۔ من ڈفرنٹ ہمے کہ مئے آرمیز ات، آوان تہ من بلوچ زالبول گندگاں کہ کار کنگاں۔ ہرچ پڑا استاں۔ ہر پڑا استاں۔ اچھا ڈاکٹر صاحب، بلوچ چاگرد، بلوچ چاگرد ءَ چینج ءَ را باز لیٹ ایکسپٹ کرتا۔ جی۔ الاؤ نہ کرتا۔ مروچی بلوچ معاشرہ ہمے حال انت کہ زالبول آ لیول ءَ چونکہ سندھ ان، پنجاب ان، کے پی کے ان، آوانی فیمیلز اپروچ ایکسس دارنت یونیورسٹیز آن یا ریسرچ توکا دگہ جاگہ، بلوچ معاشرہ انو ہم منجمد انت۔ تو چے شتے مطلب کہ اے کہ چینج ای بلوچاں آرتا، گڑا ایشرا بلوچاں چے دورا قبول کتا کہ نوں مارا تبدیل، مئے رویہ انت تبدیلی بہ بی، ہمے چاگرد تا اے چیز کہ دیما دگہ چاگرد آئینی وڑا ما ہم دیمروی بکنیں۔ پرچہ کہ ہر چیز تئی ترا اثر دور داں۔ مثال طور پر تئی گاؤں کلگ ءِ میتگ ءِ توکا یکے جنکے بچکے تعلیم حاصل بکن، دومی ءَ ایجوکیشن حاصل مکن یا ایجوکیشن مہ بیتی، تو لازم آئی ءِ فرق ءَ تو گندے کہ پلانی ءِ چک آفیسرے یا شریں عہدے سرا ایں یا شریں زندے گوازینگا ایں، دومی ءَ وڑ نہ ایں، تو اے ہم ترا مجبور کن قبولیت ءِ نیمگا روت انگو۔ تو لازم ایں چاگرد توکا یکے دومی ءِ واسطہ اثر انداز بی، آئی ءِ کردار، آئی ءِ شخصیت۔ مروچی ما ہمے گپ ءَ جنگ ءَ ایں، تو کہ پروگرام کنگا ئے، چار مردم جنکو ترا گندی۔ جی۔ بھئی شمائلہ چاکر نشتہ لائیو پروگرام کنگا ایں۔ تو اے خرابی نہیں، مارا ہم پروگرام ءِ توکا اوار بوگیں۔ تو ہمے یکے کسے اگاں مہلکا بلوچیں کہ ڈرامہ ءِ حصہ زوری، تو آہودا ہوں لہتیں مردم اثر بی کہ ڈرامہ کار کنگ بدیں چیزے نہ ایں۔ جی۔ او پرچہ کہ کار حراب نہ ایں، کار کجام بھی شے فن ایں، ازم ایں، ہنر ایں۔ تو ایشی قبولیت ہوں مئے معاشرہ توکا نہ بوتا۔ من ترا اے گوشاں کہ جے وی ٹیچر، اسکول ءِ ٹیچر بوگ ءِ واسطہ مردم تیار نہ بوتگاں۔ اگاں 20 سال ساری گپا بجناں، مردماں سکیں بدیں چیزے سمجھتا، بلے مروچی چاگرد توکا نرسنگ شعبہ کہ مردماں غلط گوشتا، مرچی نرسنگ شعبہ توکا مزنیں تعداد بلوچ باز ایں۔ بلوچ باز ایں، بلوچستان ءِ جنکو باز ایں۔ ہاں، تو جی۔ میڈم، یک گپے من ریلیٹ کنگ، من وقتے کہ حیدرآباد ءَ یونیورسٹی ءَ بی ایس کنگ ءَ بوتگوں میڈم، تو منی کلاس میٹس کے پی کے ہمیں پٹھان بوتگ انت۔ تو آئرا اکثر گوشتگ کہ یار من وئی، مطلب تو پچے وانگ ءَ، تنکس دور ءَ اتکگ ئے سندھ ءَ پہ وانگ ءَ۔ گوشی اگر من اے پروفیشنل ڈگری ءَ نہ زوراں، گڑا من ءَ سانگ و آروس نہ دیاں۔ منی سرا منی باسپس ہمے شرط ایر کرتا، جنک کے نیمگ ءَ منی سسرال ہم شرط ایر کرتا، جب تک تو تی بی ایس ءَ گریجویشن نہ کنے، ما ترا آروس نہ دیاں۔ جی۔ مطلب بچار آوانی معاشرہ تو چون تبدیلی آتکا۔ ترقی نا، مطلب ہمیشہ پازیٹیو چارگا ہوں کہ جب تک تے ایم فل نہ کنے، پی ایچ ڈی نہ کنے، ترا آروس نہ دے۔ جی۔ بذات خود ایک چینج ہمیں یک کمپٹیشن ہے، یک کمپٹیشن ماحول آتکا نا۔ تو انگا دیگہ گپے جت کہ نرسنگ شعبہ را ما بلوچ چاگردا غلط سمجھتا۔ او شروعات غلط سمجھتگی۔ او ما انگا بچاریں، لہتیں جاگہ کہ مئے دیما و سک باز کستیں، مئے دیما باز اے وڑیں مردم کہت اش نرس یا مطلب اگر ٹی وی آ و سک باز بلائیں گپے سمجھنتے، گڑا نرسنگ شعبہ را چیا غلط سمجھتگی؟ مطلب بلوچ زالبول ڈنا درتکا ہمے واسطہ یا نرسنگ مطلب ایک کسیں چین نے کہ ما غلط بہ سمجھیں؟ نرسنگ ما یک مثالے پیش کناں، مطلب کہ جے وی ٹیچر اسکول ٹیچنگ ہم خراب ہوتا۔ جی، جی۔ و مروچی بینکانی توکا ہم جنک اشتگا بلوچستان ءِ اے دگہ معاشرہ توکا پشتون بہ باں یا اے دگہ قوم بہ باں، آہانی جنکانی سرا ہمے رواداری بوتن، چونکہ بلوچ معاشرہ گپا جنیں۔ جی۔ بلے قبولیت چون بی؟ قبولیت اے بی کہ ترقی، تعلیمی ترقی کہتے ہیں، ایجوکیشن دیمروئی کہتے ہیں، پدا یکی دومی اثر انداز بی، تو ایک مزن دیمروئی۔ انو من کیچا بوتگاں پیداکاں، اودا بازیں انچیں بینکاں جنک نشتگاں، کیشیئر پوسٹ سر وتی ذمہ واریاں پورا کنگاں۔ یونیورسٹی آنی توکا مزنیں تعدادے جنکانی پروفیسر دیما اتکگاں۔ تو ہمے وڑا چونائیا نرسنگ ءِ حوالہ ہم موشاں نو شیخ زید اسپتال ءَ جنکانی کسکر بلوچ جنکانی بلاہیں تعداد، بلاہیں تعداد۔ تو مطلب شے قبولیت چون بی؟ قبولیت شن کہ تو وقت حساب ءَ روے، تعلیمی ترقی کنے، سماجی دیمروئی کنے، تو بازیں چیزاں قبول کنے، ہاں دیما برے۔ تو آ چیز کار عیبے نہیں، کار بدیں چیزے نہیں۔ کجام بھی شعبہ یہ خدمت دیگا ہے، سروس دیگا ہے، تو سروس سے بنیادا آئیے حراب نہیں۔ جی۔ بلے شرط اش کہ مردم ہما وتی حدود و حداں چی مطابق بکن۔ تو یہ معاملات حراب نہیں، بلے مئے معاشرہ چو ترقی کتا و دیما روان ہے۔ ما گوشیں کہ ترقی دیم ترندتر بی، تیزتر بی، ترقی بوگا ہیں ٹھیک ٹھاک، بلے مزید دیم بی، پرچہ کہ تو سماج ءَ اے دگہ معاشرہ کو ہم کوپک کنے، مقابلہ کنے، تو بغیر ترقی ءَ یا بغیر تبدیلی ءَ کت نہ کنے۔ تو اگر بنندے تو کہ منی پیرکا یا بلکا ہما کار کتا، من آئی ءَ چرا در نیاں، تو منی الاں آ وڑا تو پدا ہما بلک زندہ گوازینے، آ ہم 21می کرن۔ ہما سر بنیاد پرستی بو نا، کہ یک تا کوئسچن سرا بالکل بوشت ڈیٹ بے اور اچ تا دگرے گپا اشکنگا تیار مہ بے، تو بنیاد پرستی دائرے تا کہتے ہیں۔ تو بلوچ اے بنیاد پرستی اے ہمیں یک سلسلے یا زنجیر یا چین اے، ہنو شاہی درائے پروسیس ءِ تہ اندر نہ آتا، بلے پروسیس ءِ تہ اندر کہتے ہیں فیوچر ءَ۔ پدا ڈاکٹر صاحب، یک گپ دگہ فلاسفر گوشنت کہ اگر تی پنچ سنگت دز انت، بچار ششمی دز تو ئے۔ اور لازم۔ اگر تی پنچ سنگت پروفیسر انت، بچار کہ ششمی پروفیسر تو ئے۔ تو چینج۔ ای ہم کتی ماحول و چاگرد اثر انداز اثرات انت۔ بلوچ نو چینج لوٹگ انت، جوانین ماحول نندگ لوٹگ انت۔ جی، واجہ گپ ترانہ جاری کنی، یک کسانی بریکی بیت۔ جی۔ جی، بریک ءَ چہ پیسر ما گپ تران کنگ ءَ اتیں رویہ ءِ تبدیلی ءِ بابت ءَ، او سکیں بازیں کستیں جوانیں گپ جت ڈاکٹر زاہد دشتی ءَ اور ڈاکٹر ظاہر بلوچ ءَ کہ رویہ ءِ تبدیلی سک باز المی انت۔ گڑا منی دگہ یک سوال ایش انت کہ بچا دنیا ءِ بابت ءَ ما رویہ ءِ تبدیلی ءِ بابت ءَ سک باز گپ جنیں، گڑا تو چشی کہ دین یعنی کہ اسلام یا دگہ بازیں مذہب ءَ، دنیا ءِ توکا سک باز مذہب ءَ، گڑا آ اے چیز ءَ چون زورنت؟ یا دین چی گوشیت؟ بچار، دین من چونکہ دیما شمارا گوشت کہ دین ءِ بنیادی ہمے چینجنگ ءِ سرا بوتگاں۔ عربان بتانی پوجا نہ کرتگ؟ عربان وتی جنک زندگ زندگ کڈ نہ کرتگ؟ بالکل۔ پدا نبی پاک کہ آتاں، جنکانی پیدائش گڑا ختم کتا۔ گڑا کسا گوشتا کہ من کہ آتکوں اے بت ختم بوتا۔ اے تبدیلی نہ۔ جی۔ نبی پاک گوشتا من کہ آتکوں مروچی بعد ششی بعد یک جنک کہ شما نہ کشت و کڈ نہ کنت۔ بالکل۔ اے تبدیلی نہ۔ و دگہ پدا میڈیکل پوائنٹ آف ویو، چونکہ ڈاکٹر صاحب من ریلیٹڈ ہوں، من ترا دیما میڈم ہمے گپ گو کہ اسلام چینج بابت ءَ گوشی۔ دیما وڑ بوتا کہ اسلام لمیٹڈ یک کم چی ہم بوتا، گڑا اللہ ءِ نبی ءَ گوشتا کہ شما ڈنا ریلیشنز بکنے، تجارت ڈنا بروئے بیائے۔ آئی شما وتی پیغام آدا سر کنے، کنوے کنے تے آوانی چیزاں ادا کارت، گڑا یک بدی اور جوانی نیاما یک فرق واضح بیت۔ تو سائنس وت گوشگ انت اور کہ تبدیلی بیت۔ ہمے پیما دین ہم گوشگ انت کہ تبدیلی بیت۔ اللہ نبی گوشتا کزن ٹو کزن شما میرج مکنے، ڈنا بکنے، تبدیلی نہ، چینج نہ۔ پدا وقت و حالاتانی مطابقا جنگی اوزارانی بوتگ انت۔ پدا شروع تلوار بوتن، پدا منجیک مشین آتکگ انت۔ ہما دور وتی ہما توپ گوشنتش، چی گوشنتش؟ جی۔ ڈاکٹر صاحب، چینجنگ انت۔ دین تھا وت چینجنگ استے۔ دین مگہ مارا نہ گوشیت کہ وتی اخلاق ءِ تہ شری بیارت، نرمی بیارت، برداشت بیارت، جی۔ دگر گپان بسگت، معاف کنت، درگزر کنت، اے درا تبدیلی انت۔ ہما کہ یک بنیاد پرستی کہ ہر چکس جہالت انت، دین آوانی مخالفت ہے۔ بالکل۔ دین گوشی پیار بیار، صبر بیار، سگ بیار، برداشت بیار، مہمان نوازی بیار، رواداری بیار۔ تا دو گپ گوشگ من برداشت کنی نے۔ بالکل۔ تا گو من گو یک غصہ گپ کنی من گو تا نرمی گپ کنی نے۔ جی۔ درا بالکل، جیسے قرآن پاک، جی، قرآن پاک تبی اللہ پاک کا کستیں ارشاد فرمائنتا کہ مطلب ما آ مردم حالت کدی بھی بدل نہ کنی، چینج نہ کنی کہ آ وت وتی حالت وت چینج کت مہ کنتی۔ تو چی گوشی بابت؟ یہ بلا اہمیں گپے کہ ہمیں گپا گوں سیادی داری۔ تو لازمی کجا وت عمل مکنے، دگہ دنیا عمل نہ کن۔ مطلب قدرتا اللہ تعالی ہا انسان ءَ باز حوالہ با اختیار کتگ۔ ہمے وڑا مطلب اسلام ءِ حوالہ گپ بو تو لازم آئی توکا ہم ہمے انسان ءَ اختیار دیگ بوتگ کہ تو توکا تبدیلی بیار۔ و ہمے وڑا قدرت ءَ انسان ءَ ہمے واسطہ تبدیل دات کہ قدرت، دنیا، اللہ تعالی دنیا پچ کتا انسان واسطہ کہ تو تحقیق بکن، تو جستجو بکن، پٹ و پول بکن، تو دنیا پجہ بیار۔ مروچی مچا دنیا چچو دیما شتا۔ مرچی تو امریکہ نشتگے، یا ڈنی ملک ءَ نشتگے تو وائس میسج کنے و یا اود مردم کوا جی، نشتگ۔ اے زمانگ سک زمانگ ہوتا۔ اور میڈیکل سائنس ءَ بچار ساری ساری مردم مرتگاں، کس نہ چے واسطہ مرتگاں۔ مرچی میڈیکل سائنس یک ٹیبلٹ ذریعہ یا کہ ریزر ذریعہ تی آپریشن بلائیں بلائیں بوگاں۔ ای ہم مطلب بشیں کہ انسان ءَ یا بنی آدم ءَ ترقی کتا یا دنیا پٹ لوٹ کتا۔ او فارمیسی شعبہ بچار میڈیسن ءَ مثلاً دیمروئی کتا۔ او ہر شعبہ توکا، رویہ توکا باز اتکا۔ ساری دیما شتگیں تو معاشرہ ہمرو بچار، او دروگ بندگ ہے بھی خرابیں گپے۔ انسان ءِ بلائی گہبودی بارہ سوچا، انسان ءِ شری بارہ سوچا، کس کسی واسطہ مفتا بدی نہ سوچی، ہر کہ وتی کارا مصروف ہیں۔ بلے پیش زمانگا ما بچاریں، انسان چو دلوت زند گوازینتا۔ جی۔ انچو کہ جنگل ءَ چون ایں، یک جانورے، یک ساہدارے دومی دمبا کپتا، یہ کشیت تو وارت تو کن، بلے مروچی دیما شتگیں معاشرہ، مئے معاشرہ خرابی استاں و دگہ گپے، بلے دیما شتگیں معاشرہ توکا ہمینچو برداشت پیدا بوتا، یکے دومی کوپریشن، تاوان، نیکی ہمینچو زیادہ بوتا۔ ویلفیئر؟ ویلفیئر اسٹیٹ بوتگا، اسکینڈینیوین ملکاں تو بچار، ناروے، سویڈن، ناروے۔ اب انسان ءِ گہبودی واسطہ، انسان ءِ وشحالی واسطہ ہمینچو سوچگ بی، ہمینچو فکر کنگ بی تو حیران بے۔ تو لازم ای رویہ اتکا، قدرت انسان اختیار داتا۔ درائیں اختیار قدرت دستا، اللہ تعالی انسان بازیں جی، اختیار داتا۔ دگہ اے سکیں وشیں گپے تو مارا جت کہ واقعی قدرت انسان ءَ را کستیں اختیار داتا کہ آ وترا وت چینج بکنتے۔ جی، جی۔ بلے بازیں مردم ہمے سمجھنت کہ ہرچی اللہ پاک ءَ مارا ہما وڑ جوڑ کتا، انسان ءَ را ہما وڑ پیدا کتا، ما پیدا بوتگیں پہ ورگ ءِ واسطہ و پوشگ ءِ واسطہ و بس زند ءِ تہا ہمیشی کہ ورگ و پوشگ و وپسگ، بلے ما وتی زند ءِ تہا دیمروی ءِ واسطہ ہچ وڑا کستیں کار کنگ ءَ نہ ایں۔ جی، دگہ انگا ایشی کہ رویہ تبدیل و زالبول، بلوچ زالبول ءِ بابت ءَ تو چی گوشے؟ اے جوانیں باز بہترینیں گپے کہ رویہ ءِ تبدیلی اور بلوچ زالبول۔ جی۔ مروچی بلوچ زالبول ایز کمپیئر ٹو پاسٹ یا گوستگیں یک سال بوتگاں، شاوان بلوچ زالبول ءِ تہا تبدیلی آتکا۔ جی۔ مروچی ڈاکٹر صاحب، بلوچ ترا لیڈی ڈاکٹر گندگ ءَ کاینت، بلوچ ترا پروفیسر گندگ ءَ کاینت، بلوچ لیڈیز ترا اینکر پرسن گندگ ءَ کاینت، شوبز ءِ فیلڈ ءِ تہا استنت، ایون کہ بزنس ءِ فیلڈ ءِ تہا استنت، چونکہ ڈاکٹر صاحب اگو کہ بینک ءِ تہا ایز اے منیجر نشتگ انت، بینکنگ ڈیل کنگ ءَ انت، معیشیات ءِ سرا آوان عبور زرتا۔ تعلق تو پبلک ڈیلنگ ءَ بوتا۔ بلے ایز کمپیئر ٹو دگہ کہ سوسائٹیز آں، آنی نسبت ءَ بلوچ زالبولانی تہا آوانی رویہ تبدیلی کم انت۔ چی ہا؟ ما مرد، ما نرین آدم، ما وتی رویہ تہا تبدیلی کارن گڑا زالبول تہا کیت۔ ما کفیل انت۔ ہر مردم، ہر میل وتی گسے فیمیلانی کفیل انت۔ آوانی لک آفٹر کنت نا۔ تو بہرحال، اے یک حوصلہ افزائیں گپے کہ بلوچستان ءِ تہا، پاکستان ءِ تہا بلوچ زالبولانار آوانی رویان تہا تبدیلی گندگ آیگ ءَ انت۔ صوبہ ءَ سیل کا ہر ماس وتی زاگاں تیار کنگ ءَ انت، شریں یونیفارم دیگ ءَ انت، اش پدا اسکول ءَ ڈراپ دیگ ءَ انت، اش واپس اسکول ءَ زورنت کارنت، اش پدا ٹیوشن اہتمام۔ پیش ہمے وڑ بوتا کہ بس برو ڈنا لیب کا۔ جی۔ نوں آ زانتا کہ لیب ہر چیز نہ انت۔ نوں آوانی رویہ تہا تبدیلی آیگ ءَ انت۔ نوں آ بلوچ فیمیل پولیٹکس تہا گندگ بوگا انت، ایم این اے زانت، ایم پی اے زانت، وکالت کنگا، جوڈیشری تہا استاں، تو ایک چینجنگ آتکا۔ بالکل۔ گڑا بلوچستان ءِ تہا، سر ما باز دیستا کہ لہتیں بیلٹ ءِ مردم سک زالبول کہ استاں، مردمانی پورینن گپ نہ جنی، زالبولانی گپ جنگاں کہ لہتیں مئے بیلٹ استاں، جیسے کہ مکرانی، ادا دگہ کلاتی سیڑیں۔ گڑا تو چے شے کہ مطلب زیادہ تر کجام مردم وتی تا، کجام زالبول وتی تا زیادہ وتی رویہ تا چینج آرتا؟ اصل پدا ما گپ ایجوکیشن ءِ کہتے ہیں۔ ہما جگہ کہ ایجوکیشن دیما شتا، سماجی ترقی بوتا، سیاسی ترقی بوتا، تو آودا تبدیلی اتکا۔ ما قرآن ءِ مثال دیگ ءِ ہمے ضرورت ہے کہ آودا سماجی، معاشی و چاگردی ترقی دیما شتا۔ جی۔ مروچی اگر تو کوئٹہ توکا، یونیورسٹی توکا یا جنکاں گندے وانگاں، تو آئی بنیادی سبب ہمشی۔ جی۔ لہتیں پدا قبائلی معاشرہ مائنس ءَ شتا۔ اودا قبائلی سروک نے، اودا ہر مردمے کہ وتی حیثیت سرا اگاں محنتے کتگی، بزنسے کتگی، یا چوکی والے میرٹ سرا، نو آئی حیثیت ہما مردم حساب ہے۔ مئے معاشرہ توکا لہتیں اے علاقہ، نصیر آباد بی یا کلات بی، لہتیں جاگہ قبائلی اثرات ہستاں۔ جی۔ او مذہبی ہوں بندش جاگہ ہستاں گوں۔ جی۔ تو اے وت فیمیل دیما نیاگاں۔ فیمیل چہ علاوہ مردین وانگا نہ۔ حالانکہ آہانی واسطہ بلوچستان یا کوئٹہ چو دور نہیں، لس بیلا تو بچار۔ جی۔ آئی توکا قبائلی معاشرہ، اوتل یونیورسٹی نزدیک ہیں، بلے انچو ڈنے مردم وانگا۔ اچھا، میڈم، جی، دگہ انگا یک گپے ہستیں کہ تو انو اوتل یونیورسٹی ءِ مثال دا، چونکہ منی وتی تعلق بھی لس بیلا چی، من ای چیز دیستا کہ مئے بلکیں 30 سال گوشت کنی، 30 سال پشتا چی بگرے بچارے انگا تک لس بیلا، لس بیلا نہ ما وتی حبے کسانی، حب یک شہرے، لس بیلا مزنیں شہرے۔ گڑا آودا ما انو مطلب ای تبدیلی دیستا کہ انو اکا ٹیم بہ بعد ما یک میڈیا چی تعلق داروکیں مردمی ہوں۔ یعنی کہ سک باز سست ترقی بوگا ایں لس بیلا بیلٹ ءَ۔ تو چی شتے مطلب ای چی اثراتاں کہ آودا چی و کراچی ہم نزدیکیں بلے مردمان تا ای شعور چی آگنے؟ سر، جب تک ما وت وتی تا چینج، ما شما قرآنی یک آیت تا گوشت کہ اللہ پاک ہما قوم ءِ حالت ہما ٹائم ءَ نہ بدلینی کہ وت آئرا خیال مہ بی۔ بالکل۔ جب تک ما وت وتی تا چینج ایکسپٹ نہ کناں، قبولیت، ڈاکٹر صاحب یک لفظ استعمال کو بہترین، قبولیت۔ مئے ہر کجام ڈسٹرکٹ ءِ تا قبولیت ءِ ریشو کم انت، آؤٹ پٹ ہم کم انت۔ بالکل۔ ہر کجام ڈسٹرکٹ ءِ تا چینج قبول کنگ ءِ قبولیت زیات انت، آدا فیمیل دیم آگا انت، آدا جنک ہم دیم آگا انت، ڈفرنٹ فیلڈز انت، ڈفرنٹ ڈپارٹمنٹس انت۔ پدا ڈاکٹر صاحب من گپ گوشم فیمیل اگر فزیکلی ویک انت، اگر ویک گوشگ بوتا، بٹ مینٹلی، میڈیکل پروف کرتا کہ mentally she is more powerful than man۔ آئی will power, آئی اونیسٹی، آئی انٹیگریٹی شہ میل ءَ زیات ایں۔ بالکل۔ فیمیل ءَ۔ تو ہمے وڑا لسبیلہ تو گپ جا، پرچا پتی وانندہ بی، چک ءِ سرا آئی اثر با۔ لوگ ءِ توکا تعلیمی ماحول بی، کسانی نوکیں جنریشن اثر انداز بی۔ مئے ہی بیلٹ ءَ، حالانکہ آر سی ڈی روڈ ءِ سرا ایں، کراچی نزدیک ایں، کوئٹہ ہم دور نہ ایں، مین روڈ ءِ سرا ایں۔ تو بلے اے پورے لسبیلہ ابا تو ہوار کنگو درستاں گوں، اے تک کلات ءَ، اے خضدار ءَ، اے بنیادی سبب قبائلی وتی جاگہ اثرات استن۔ پدا ہما مردم کہ وزیر و گزیر بوتگاں، سینیٹر بوتگاں، ایم پی بوتگاں، آہاں پدا چوشیں جہدے نہ کتا، چوشیں کوششے نہ کتا۔ لازم یکے کوشش چہ بعد دومی اثر انداز بی۔ اگاں تو اسکولی پچ کنے، ہمے اسکول باندا کالج جوڑ بی۔ کالج پچ کنے، پدا ہمے کالج یونیورسٹی جوڑ بی۔ تو بنیادی طورا پیشا کس ءَ چوشیں جہد و جہد نہ کتا۔ و اتل یونیورسٹی نوں یک مثالے جوڑ بوتا، چوشیں نہ بوتا۔ نوں لازم آودا کمرشل حوالہ، بزنس پوائنٹ تو گوشت کنے، ہبا کاروبار، بزنس حوالہ، بلے تعلیم یا شعوری ترقی ایجوکیشن ءَ کہ بزنس و کاروبار ءَ نیتیں۔ تو بزنس حوالہ، کمرشل حوالہ مزنیں دیمروی شتا کہ اب یک انڈسٹریل ایریا ہے، بلے سماجی ترقی نہ بوتا کہ ایجوکیشن دیما نشتا، وانگ و زانگ دیما نشتا۔ تو ای معاملات وتی جاگہ استاں، پوریں بیلٹ ءَ تو آر سی ڈی روڈ چہ خضدار ایں، کلات ایں، مستونگ ایں، دانکہ منگوچر بی، ای درائیں ایریا توکا بنیادی اثرات دو سے وجہ ایں، یکی پیش مردم کار نہ کتا، پدا وتی قبائلی اثرات بوتگاں۔ حالا آہانی واسطہ کوئٹہ آہگ یا کراچی روگ چو مشکل کاری نہیں۔ بالکل۔ رویہ تبدیلی مطلب قبائلی نظامی، کہ قبائلی نظام بابت چیزے۔ قبائلی سر، یک ایش میڈم انچیں سوالے جست کرتا، بچار ڈاکٹر صاحب، من و تو بغاوت نیمگ ءَ روگا۔ نہ، نہ۔ قبائلی نظام ہے، یہ میڈم انچیں سوالے جست کرتا۔ آئی نیگیٹیوٹی اثرات واسطہ۔ سر، آف کورس، یہ قبائلی سسٹم ءِ تہا یک مردم پورا ٹرائب ءَ کنٹرول کنگ ءَ انت۔ اگر آ ویل ایجوکیٹڈ انت تو قبیلہ ایجوکیٹڈ بی۔ اگر آئی وت نہ لوٹی کہ تعلیم بہ، زالبول دیما بیانت، ہر شعبہ، ہر پڑا، تو قبائلی نظام یک مزنیں جنجالے ہست، رویہ تبدیلی۔ رویہ تبدیلی واسطہ۔ اب بچار، ڈاکٹر صاحب، یک مردمے جنگ بی، قبائلی نظام ہے، اگر یک مردمے کشگ بی، گڑا آئی پورا قبیلہ ڈسٹرب ہیں۔ نہ ہما ڈاکٹر وتی کلینک ءَ شت کن، نہ پروفیسر وتی یونیورسٹی ءَ شت کن، نہ دکاندار وتی دکان ءَ شت کن۔ چہ قبائلی یک میٹر، یک قبائلی یک جنجالے، مطلب، اگر تعلیم کہتے ہیں، میں رویہ تبدیل بنت، ہر کجام دستا ترا کتا، ہما دستار بجن۔ ہر کجام فیملی گوں تئی جیڑہ است، دگہ آئی کزن، آئی ناکوزاتک، آئی تروزاتک، آئی پیرکزاتک، ایکس وائی زیڈ، درا بری انت۔ بچا، آ انچو کہ من ہمے گپ ءَ دیما برنت سوال ءِ والا، بچا، اے اثرات است، من گوشاں قبائلی معاشرے توکا خوبی نیست، خوبی باز آں، بلے نزوری بوتگاں۔ او ہمیشانی اثرات کہ مروچی مئے معاشرہ، خاص کر لہتیں بیلٹاں ترقی نہ کتا، نصیر آباد بی، یا سبی بی، یا اے بیلٹ بہ باں۔ آئی بنیادی سبب آئی بوتا کہ ہما کہ سروک بوتا، آئی خوفی بوتا تبدیلی۔ کہ من تعلیمی ادارے پچ کناں، عام لس مردم وانندہ باں، آ ترقی کناں۔ کنٹرول نے آنتے نا۔ علم و زانت و ذہانت، اے قدرتی ہے۔ نو غریب چک قبائلی سروکے چکا چہ شتر ہم بوت کن، لائق تر بوت کن۔ بوگا۔ مثال ہم۔ تو آئی خوف ہمیش انت کہ بھئی علاقہ مردم، میتگ مردم درو ایجوکیشن حاصل کناں، تو لازم مئے واسطہ یک چیلنجے بی۔ ہمے تبدیلی قبولیت نہ کنگا، مئے چاگرد توکا ترقی نہ شتا، دیما نہ شتا، تو اے حوالہ بایدیں فیصلہ بکناں، وھدے کہ قوم ءِ گپا جناں، وتی علاقہ ءِ گپا بجناں، وتی مہلوک ءِ گپا بجناں، مہلوک ءَ دیما نہ براں، گڑا اے مرچی دورا اے چیز قبولیت نہ بی، مرچی چو زانت ہم دیما اتکا، شعور زیات اتکا۔ جی۔ ایشی پازیٹیو امیج چی ہے؟ رویہ تبدیلی ہے؟ جی۔ اچھا، رویہ تبدیلی بہترین انسان ایشیں کہ اگر منی رویہ تا تبدیلی کہنتے، منی صبح کہ آغاز بیتے نا، من پرسکون ہوں۔ جی۔ منی ذہن ریلیکس ہے۔ اگر منی ذہن ریلیکس ہے، گوں من وتی زاگان، گوں وتی فیملی والان، اسمائلنگ فیس یا گوں مسکراہٹ یا پیش کائیں۔ اگر ہمیش منی جندے تا تبدیلی کئیت تو گڑا من گوں شریں مردماں نندگ لوٹی، من شریں ادارہاں تا روگ لوٹی، من شریں بزنس کنگ لوٹی، من گوشیں کہ منی زندگی تا شریں آسراتی و سہولت بیانت۔ جی۔ تو منی اگر ایشی پازیٹیو ہمیش انت کہ من وتی لائف ءَ ہما وڑ گوازینت کنی کہ آئی حق انت۔ بالکل۔ جی۔ جی، یک آخری سوالے من وتی ایشی بعد وتی پروگرام ءَ کہ استیں، ختم کنی۔ برداشت بابت تو گپے جا کہ مئے پروڈیوسر ہمیں گپ جتگا کہ برداشت بابت کمو گپ تران مردم بکا تو چشے عدم برداشت، مطلب، بالکل، عدم برداشت چی مئے چاگرد چی اثر کپی شی؟ باز اثر کپی، پرچہ کہ ما ہمیں رویہ تبدیلی گپا، مئے رویہ تو غصہ، باز مردم غصہ سک کن۔ جی۔ تو لازم آ زانی کہ آئی غصہ وجہ آئی چچو نقصان بوگا، آئی فیملی متاثر بوگا، آئی کلیگ متاثر بوگا۔ او بازیں انچیں رویہ ہاں کہ دومی اثر انداز بوگا ہیں۔ تی فیملی ممبر اثر انداز بی، تی کلیگ اثر انداز بی، تو آئی تبدیل کنگ ءِ کوشش بکن۔ برداشت، بچہ اسلام دین مارا برداشت گپا جاں۔ بالکل۔ او انسانیت ہم برداشت گپا جاں۔ او دنیا توکا ہر چیز گوں صلاح و مشورہ و شور و صلاح و دیوان ختم بی۔ او غصہ انچو کہ بلوچی بتلے استے، دیگ کہ گرم بی یا کہ سوچیت، وتی لنٹاں سوچیت۔ بالکل۔ مطلب غصہ انسان ءَ وتر تکلیف دا، وتی ذہن ءِ توکا پریشانی کا۔ او اگر تو بے حال کنے، ہما لمحہ، ہما ساعت ءَ بے حال کنے، پدا دگہ ساعتے کیت انت تو شے من شر کو، جی۔ ریئیکشن نہ کو، من گپ نہ جا۔ تو برداشت مئے معاشرے توکا لوٹی۔ او دومی ایش کہ تو اولا گپ جتگا زانگ۔ زانگ رویہ پازیٹیو ایش کہ زانگ علم ءِ، روشنائی ءِ، وتی جند ءِ زانگ، وتی رویہانی زانگ، وتی فیملی، وتی مردمانی، وتی کلیگانی رویہ زانگ۔ تو ہما حسابا آہانی رویہ گوما دیما روے، وتی چاگرد توکا تبدیلی کارے۔ جی، باز باز منت واراں واجہ تئی، واجہ ڈاکٹر ظاہر ءِ، ڈاکٹر زاہد دشتی ءِ کہ مارا سک باز وشیں او سک باز جوانیں مارا انفارمیشن داتی رویہ تبدیلی بابت ءَ، او سک منت واراں کال کنوکی مردمانی۔ او دگہ دیمے پروگرام ءِ گوما شمئے ساڈی بی۔ اے پروگرام ءَ شمارا باز باز، شمئے باز باز وش منت ءَ گری کہ شما مارا چارت و شما مارا سرائیت۔ دگہ انشاءاللہ دیما من شمالا چاکر شمئے گوما ساڑی بی۔ اللہ حافظ۔